او مارکا جوڑ ہݨ آن تھئین وے۔ اوݙو چکڑ پال حکیم، اوݙو گلشن سلطانہ تھہیم۔ گلشن سلطانہ تھہیم استرا وی چاتی ودی ہے، ݙنڈا وی چاتی ودی ہے، تے او اے وی ݙسیندی ودی ہے جو میں پلیندی لوٹے رہندی ہاں۔ ہݨ ایݙو لوہا پال حکیم ہے، چکڑ پال المعروف، اے جوڑ ݙوہیں برابر دے ہن وے، انہیں دا وزن، ویٹ، لہجہ، ہر شے برابر ہی وے۔ اور اے ݙوہیں زبان دے ستھرے ہن۔ سوشل میڈیا دے اتے ونڄ کے سلطانہ صاحبہ دی تساں ویڈیو سݨ سڳدو، او ایں قابل نہیں جو میں اپݨی ویڈیو دے وچ اوندے سوشل میڈیا دے بیان کوں شامل کر سڳاں۔ او ایہو جہاں بیان ہے۔ آپ ونڄ کے تو سݨو جو محترمہ کیا فرمیندن۔ اور محترمہ نون لیگ دے ٹکٹ تے اندے پئین وے۔ ہاں، چس اوسی ہݨ۔ لوہا پال حکیم تے گلشن سلطانہ تھہیم، ݙوہیں وزن دے بندے۔ پاکستان زندہ۔